وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَيُّ الْفَرِيقَيْنِ خَيْرٌ مَّقَامًا، قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَيُّ الْفَرِيقَيْنِ خَيْرٌ مَّقَامًا وَأَحْسَنُ نَدِيًّا۔ وہدے کہ وانگ بنت آیانی دیما مئے گیشینوکیں آیات، گوشنت کافر گوں مؤمناں کہ چہ دوئیں ٹولیاں کجام ٹولی ءِ جاگہ بہتر انت و کجامی مجلس و دیوان وشتر انت؟ اے آیت ءِ تہا قریش ءِ کافرانی حالت بیان انت کہ وہدے آیانی دیما قرآن وانگ بیت، آئی ءِ زیرگ ءِ بدلا آ ہمشی ءَ گوشنت کہ ما و چہ شما جوانتر ایں، مئے جاگہ و مجلس و دیوان جوانتر انت، شتر انت، ما دولت و ایدگہ ہر چیز ءَ چہ شما دیما ایں۔ گڑا اے چون بیت کنت کہ ما گمراہ ببیں و شما تچکیں راہ ءِ سرا ببے؟ و آیاں ہمے گمان کت کہ بازیں مالداری و دولت اللہ پاک ءِ راضی بیگ ءِ دلیل انت۔